الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے ویور خیر خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ہو جمشید بزدار ولاگ چینل۔ اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو، کیونکہ اساں بݨیندے پئے ہیں گجریلا۔ گجریلے دی ویڈیو، مکمل ویڈیو ݙکھلیسوں کہ کیویں بݨدی ہے، کیویں کھویندے، کیویں سارا ماحول۔ انشاءاللہ ویڈیو شروع کریندے پئے ہیں، بنا سکپ کیتے ساݙے نال رہسو۔ ویور، فائنلی اساں پہنچ ڳئے ہیں اپݨے گجریلے والے استاد کولوں۔ ساݙا استاد بڑے عجیب اور انوکھے طریقے نال گجریلا بݨائی ٻیٹھے۔ اے سئیں پتہ نہیں نویں نویں کارنامے کیتی ٻیٹھے، کیا کریندا پئے۔ ککر دے وچ میں نا گاجراں ابالیاں نس اور اے گاجریں دا تہاکوں ویو ݙکھلیندے پئے ہیں۔ الحمدللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ اچھا ویور، اڳلی ویڈیو تہاکوں ولا ݙکھلیندے ہیں کیویں بݨیندے ساݙا استاد۔ اچھا ویور، فائنلی ساݙیاں گاجراں نکل کے کڑھائی وچ پہنچ ڳئن۔ کڑھائی دے وچ پہنچݨ توں باوجود استاد کیں اوندی زبانی سݨسوں کہ او گجریلا کیڑھے ماحول نال بݨیندن اور بڑے انوکھے طریقے نال بݨیندن، اور کیونکہ ٻہوں جلدی بݨدے۔ جیڑھا او ہوندے گاجراں گرائنڈ کرݨ والا مسئلہ یا او کدو کش تے او ٻہوں اوکھا مسئلہ ہوندے۔ اڄ اساں استاد دی زبانی کریندے پئے ہیں۔ السلام علیکم کاشف بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ شکر ہے اللہ پاک۔ اے سئیں ݙسیسو ساݙے ویوریں کوں اے کیا طریقہ اپنیندے پئے وے اور مکمل تفصیل ݙیسو۔ جی سر، ضرور۔ اے سر، ساݙا اڄ موڈ تھئے گجریلا بݨاوݨ دا سئیں۔ جی ہاں۔ تے لوک ٻہوں محنت کش کریندن۔ صحیح۔ او کدو کش کر گھدا، کوئی گرائنڈ کر گھدا، کوئی کیا نظام۔ ساݙا نظام اے سادہ جیہا ہوندے جو اساں انہیں کوں پہلے ابال کر گھندے ہیں۔ صحیح ڳالھ ہے۔ کیونکہ اے جیڑھا نا سئیں او تھوڑا محنت ہی گھٹ تھی ویندی ہے، اوندے بعد انہیں کوں جیڑھا نا پریشر کوکر تساں ݙٹھا ہوسی، انہیں کوں ابال کر گھدے سے۔ جی۔ اتھوں انہیں کوں پاݨی چوں علیحدہ کر کے کڑھائی سٹ ݙتے سے۔ صحیح تھی ڳیا۔ اے ہݨ سئیں اڳلا پراسیس انہاں شروع ہے انشاءاللہ۔ ایندے وچ انہیں کوں پہلے انہیں ذرا بالکل خشک کر گھنݨے۔ صحیح۔ اوندے بعد انہیں دودھ پا لیسن۔ اچھا۔ پھر الائچیاں، پھر اوندے بعد جتنے خشک میوہ جات اگر مقصد او جیویں جیویں پراسیس ٹرسی رہوے، انشاءاللہ ویوریں کوں سارا ݙکھلیسوں۔ ضرور انشاءاللہ ݙکھیندے رہوے۔ ٹھیک ہے ویور، انشاءاللہ ساݙی ویڈیو دے نال لازمی رہسو۔ اساں تہاکوں اڄ گجریلے دا ماحول سارا ݙکھلاوݨ والا ہے اور ایں ویڈیو دے وچ۔ اچھا ویور، فائنلی ساݙا ݙودھ پہنچ ہے، استاد صاحب کے پچھدے پئے۔ استاد جی، ہݨ کیا کرݨ والے وے؟ اے سئیں ہݨ ایہدا پاݨی خشک تھی ڳئے خیر نال۔ اچھا، ماشاءاللہ۔ اے ہݨ ݙودھ سٹیندے پئے سے ایندے وچ۔ اچھا، کتنا ہے سئیں کھیر؟ اے جتنا زیادہ تھی سڳے سئیں، اساں تقریباً 1.5 کلو سٹیندے پئے۔ اچھا، 1.5 کلو، ٹھیک ہے۔ 2 کلو سٹ سڳدے ہو۔ اے گاجریں حساب نال، ساݙے کولوں 5 کلو گاجری ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ حساب نال اساں 1.5 کلو ݙودھ پائے۔ ٹھیک، ٹھیک ہے سئیں۔ اے سئیں ماشاءاللہ، ماشاءاللہ، ساݙا ݙودھ پویج ڳیا گجریلے دے وچ۔ کیا بات، کیا بات، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ سئیں ولا ایکوں جیڑھا نا ݙودھ کوں خشک کر ݙتا ویسی۔ اچھا، اے مقصد ہے ہݨ خشک تھیسی، پچھے ایندے وچ ݙودھ دے نال ایندے وچ بادام اساں پاوݨن۔ اچھا۔ اساں ایندے وچ جیڑھے ݙودھ کوں تھوڑا جیہاں مطلب خشک میوے وچ ایڈ لازمی کریسو۔ ہاں، او ایندے ذائقے واسطے سئیں، او ذائقہ چنڳا ݙیوݨ۔ ٹھیک، ٹھیک ہے، جی۔ ٹھیک۔ اچھا ویور، فائنلی ساݙے گجریلے دے وچ انڈے پہنچ ڳئن، تہاکوں ݙکھلیندے پئے انڈیاں the view. استاد جی، انڈے کتنے سٹے نے سئیں؟ اے چار انڈے سٹے سے۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ بس اے ہݨ بالکل تیار ہے۔ بس سر، اے تیار ہے۔ انڈے کیونکہ اینڈ تے اساں سٹݨے ہوندن۔ اچھا۔ اے تھوڑا جیہا ہک سائیڈ تے ایویں مقصد پکا کے نا تھوڑا تھوڑا معمولی معمولی۔ جی ہاں۔ بس پچھے سارے کوں مکس کر ݙیوݨا پوندے۔ اچھا۔ جی۔ چینی ایندے وچ ہر چیز اوکے تھی ڳئی؟ اوکے تھی ڳئی سئیں۔ گھیو حسب ضرورت جتنا ہووے نا، گھیو کوں زیادہ مقدار نہیں سٹݨا۔ اچھا۔ 4-5 کلو گاجری ہووے تے اتنا ہک چمچہ گھیو دا ہووے بس۔ صحیح تھی ڳیا، ہک چمچ۔ چینی دے وچ کم از کم ادھا کلو ہووے۔ چینی حسب ضرورت۔ اچھا، مثلاً جیکوں جتنا میٹھا پسند ہے۔ جی، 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 جی۔ اچھا ویور، فائنلی ہم آپ کو دکھا رہے تھے گجریلا۔ الحمدللہ ہم نے شروع سے لے کے اینڈ تک آپ کو پوری ویڈیو دکھائی بنا کے کس طرح گجریلا بنایا جاتا ہے۔ اب فائنلی ہمارا گجریلا اوکے ہو چکا ہے، ریڈی ہو چکا ہے۔ ہمارے استاد صاحب نے بہت بڑی محنت کی، ماشاءاللہ، الحمدللہ۔ اب ہمارا گجریلا اوکے ہو چکا ہے۔ اب ہم گجریلے کو اتارنے لگے ہیں، جب اتاریں گے پھر آپ کو فائنلی ویو دکھائیں گے۔ ماشاءاللہ، ساݙا گجریلا فائنلی تیار تھی کے لہہ چکے اور استاد صاحب ساݙے ٹیسٹ کرے۔ استاد جی، ٹیسٹ کرو۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ذائقہ ہے استاد؟ سر، زبردست۔ نہ کر یار۔ سر، اے کیسٹرول والے واسطے بھی بہترین ہے، کیونکہ گھیو دا مقدار ٻہوں گھٹ رکھدے اساں۔ اچھا۔ باقی ٻال وی کجھ شوق نہ کھاندے، صحیح۔ کیونکہ تھیندا نہیں ہوندا۔ اے بالکل وی ہے۔ ایندے فائدے ٻہوں ہوسن طاقت واسطے۔ سر، بہترین ہے سر، اے بالکل پیور گاجری، دودھ، بادام، گھی، چینی تے بݨیا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا ویور، فائنلی اساں ٹیسٹ کریندے پئے ہیں اور انشاءاللہ، انشاءاللہ، الحمدللہ، کیا ذائقہ ہے یار۔ اوئے ہوئے ہوئے۔ استاد، میں تو اوہ کہ بس ایویں بݨیا پئے، بلاں دا ٻچہ بݨیا پئے، یقین منو۔ بڑا وی آئی پی بݨ ڳئے۔ شکریہ۔ اور انشاءاللہ ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو یار۔ اساں یقین منو رات دی ایجھیں ٹائم 9، 10 دے ٹائم دے وچ ویڈیو بݨائی ہے، اور ویڈیو بݨا کے تہاکوں ݙکھلاوݨ دا مقصد اے وے کہ گجریلا جس ٹائم بݨاؤ اوندے وچ کھیر، گاجری اور الاچی تھی ڳئی، چینی تھی ڳئی، گھی تھی ڳیا، انڈے تھی ڳئے، ساریاں چیزاں پا کے بݨیسو انشاءاللہ ٻہوں پیارا ویو آسی۔ سر میرے ہک ویور نے گھیو، اچھا، اور چینی اپݨی ہی مقدار نال، گھیو بالکل نہیں پاوݨا۔ کیا بات۔ کیونکہ تھیندا نہیں کھویندا سی۔ اچھا۔ جی، اے بغیر گھیو کولوں دودھ وچ، جی، جی۔ چینی، صرف انہیں چیزیں بݨیا۔ انڈے اینڈ تے اتے استعمال کرݨے، تساں ݙٹھا ہوسی ترکیب وچ۔ جی۔ بہترین اور لذیذ انشاءاللہ۔ چلو۔ شکریہ۔ اللہ پاک خوش رکھے سئیں۔ پاکستان زندہ باد۔